أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. إذا جمعت المؤنث جمع السلامة فألحق بآخره ألفا وتاء كقولك مسلمات وصالحات، وصالحات. وهذه التاء مرفوعة في حال الرفع ومجرورة في حال النصب والجر. تقول: جاءني مسلمات ورأيت مسلمات ومررت بمسلمات. فصل. إذا كانت فعلة اسما غير صفة حركت عينها في الجمع بالألف والتاء، كقولك: تمرة وتمرات وركعة وركعات. وإذا كانت صفة كزحمة وعيلة تركت العين ساكنة، كقولك: عيلات وزحمات. وكذلك إذا كانت العين حرفا معتلا كبيضة وجوزة تقول: بيضات وجوزات، لا فرق بين الاسم والصفة كبيضة وبين الصفة كعيلة. فصل. كل جمع مكسر يجوز تذكيره وتأنيثه، سواء كان جمعا مذكرا أو جمعا مؤنثا، إذا كان الفعل مقدما عليه. تقول: جاء الرجال وجاء النساء، وجاءت الرجال وجاءت النساء. فصل. إذا ذكرت اسمين مرفوعين فالأول منهما معرفة والثاني نكرة، والنكرة حديث عن المعرفة، كقولك: زيد ذاهب وعمرو خارج. يسمى الأول مبتدأ والثاني خبرا. فصل. الصفة مثل الموصوف في التذكير والتأنيث والإفراد والتثنية والجمع والتعريف والتنكير والإعراب الثلاث. تقول: جاءني رجل صالح ورجلان صالحان ورجال صالحون وجاءتني امرأة صالحة وامرأتان صالحتان ونساء صالحات والرجل الصالح والمرأة الصالحة وجاءني رجل صالح ورأيت رجلا صالحا ومررت برجل صالح. وتقول: يا ابن زيد الكريم، إن جعلت الكريم صفة لابن نصبته. يا ابن زيد الكريم. وإن جعلته صفة لزيد جررته. وكذلك هذا أبو عبد الله الكريم ترفع، لأنك جعلته صفة للأب لا لعبد الله. وعلى هذا القياس أبدا فيجب أن يجري على وجوه الإعراب الاسم الذي جعلته صفة له. بۇ بىر پەسىلدۇر. قاچانكى جەمئىي قىلساڭ بىر مۇئەننەسنى جەمئىي سالامەت تەرىقىسىدا، پەس قوشقىن شۇ ئىسىمنىڭ ئاخىرىغا ئېلىپ ۋە تانى. سېنىڭكى مۇسلىماتۇن ۋە سالىھاتۇن دېگەن سۆزۈڭ ئوخشىغان. ۋە بۇ تا پەش ئوقۇلغۇچىدۇر رەپئىيلىك ھالەتتە ۋە زىر ئوقۇلغۇچىدۇر نەسب ۋە جەرلىك ھالەتتە. دەيسەن، جائەنى مۇسلىماتۇن ۋە رەئەيتۇ مۇسلىماتىن ۋە مەرەرتۇ بىمۇسلىماتىن دەيسەن. فەسىل. قاچانكى بولسا، پەلەتۇن بىر ئىسىم بولسىكى، سۈپەتنىڭكى باشقىسى ئىدى. يەنى سۈپەت بولمىغان بىر ئىسىم بولسا، ھەرىكەت بېرىسەن شۇ پەلەتۇننىڭ ئەينىگە جەمئىيدە، ئېلىپ ۋە تا بىلەن. دەيسەن، تەمرەتۇن ۋە تەمەراتۇن ۋە رەكئەتۇن ۋە رەكەئاتۇن دەيسەن. ۋە قاچانكى بولسا ئول پەئلەتۇن، شۇ سۈپەت بولسا، زەخمەتىن ۋە ھەيلەتىن دېگەن ئوخشىغان، تەرك ئېتىسەن ئەيننى ساكىن بولغان ھالەتتە دەيسەن، ھەيلاتۇن ۋە زەخماتۇن دەيسەن. ۋە شۇنىڭغا ئوخشاش، قاچانكى بولسا ئەين ھەرپ مۇئتەل بولسا، بەيزاتىن ياكى بىزاتىن ۋە جەۋزەتىن دېگەن ئوخشىغان دەيسەن، بەيزاتۇن ۋە جەۋزاتۇن دەيسەن. يوق پەرق، ئىسىمنىڭكى ئوتتۇرىسىدا بەيزاتىن ئوخشاش ۋە سۈپەتنىڭ ئوتتۇرىسىدا ھەيلەتىن ئوخشاش دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. ھەر قانداق بىر جەمئى كىم مۇكەسسەر ئىدى، دۇرۇس بولىدۇ شۇ جەمئىنى مۇزەككەر كەلتۈرۈش ۋە ئۇنى مۇئەننەس كەلتۈرۈش. باراۋەركى بولسۇن، مەن ئۇ جەمئى جەمئى مۇزەككەر بولسۇن ياكى جەمئى مۇئەننەس بولسۇن. قاچانكى بولسا پېئىل ئىلگىرى قىلىنغۇچى بولسا، ئول ئىسىمغا دەيسەن، جائەر رەجۇلۇ ۋە جائەن نىسائۇ ۋە جائەتىر رىجالۇ ۋە جائەتىن نىسائۇ دەيسەن. پەسىل. قاچانكى زىكىر قىلساڭ سەن ئىككى پەش ئوقۇلغان ئىسىمنى، ئەۋۋالقىسى، پەس ئەۋۋالقىسى شۇ ئىسىمدىن، ئىككى ئىسىمدىن مەرىپىدۇر. ۋە ئىككىنچىسى نەكىرىدۇر. ۋە نەكىرە پەيدا بولغۇچىدۇر مەرىپىدىن. سېنىڭكى زەيدۇن زاھىبۇن ۋە ئەمرۇن خارىجۇن دېگەن ئوخشاش. ئاتىلىدۇ ئەۋۋالقىسىنى مۇبتىدا ۋە ئىككىنچىسىنى خەبەر دەپ. پەسىل. سۈپەت مەۋسۇپقا ئوخشاشتۇر مۇزەككەر كەلتۈرۈشتە، مۇئەننەس كەلتۈرۈشتە، مۇپرەت كەلتۈرۈشتە، تەسنىيە كەلتۈرۈشتە، جەمئىي كەلتۈرۈشتە، مەرىپە كەلتۈرۈشتە ۋە نەكىرە كەلتۈرۈشتە ۋە ئۈچ ئېرابتا. دەيسەن، جائەنى رەجۇلۇن سالىھۇن ۋە رەجۇلانى سالىھانى ۋە رىجالۇن سالىھۇنە ۋە جائەتنى ئىمرائەتۇن سالىھەتۇن ۋە ئىمرائەتانى سالىھەتانى ۋە نىسائۇن سالىھاتۇن ۋە رەجۇلۇ سالىھۇ ۋەل مەرئەتۇ سالىھەتۇ ۋە جائەنى رەجۇلۇن سالىھۇن ۋە رەئەيتۇ رەجۇلەن سالىھەن ۋە مەرەرتۇ بىرەجۇلىن سالىھىن دەيسەن. ۋە دەيسەن، يەبنە زەيدىنىل كەرىمە دەيسەن. ئەگەر قىلساڭ سەن، كەرىمنى سۈپەت قىلساڭ سەن، ئىبنى ئۈچۈن زىبەر قىلىسەن ئول كەرىمنى. ۋە ئەگەر قىلساڭ سەن شۇ كەرىمنى سۈپەت قىلساڭ زەيد ئۈچۈن زىر قىلىسەن ئول كەرىمنى. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر. ھازا ئەبۇ ئابدۇللا، ئەبۇ ئابدۇللاھىل كەرىمۇ. پەش قىلىسەن ئول كەرىمۇنى. چۈنكى جەزمەن سەن قىلدىڭ سەن ئول كەرىمنى، سۈپەت قىلدىڭ ئەبۇ ئۈچۈن ئەمەس، ئابدۇللا ئۈچۈن ئەمەس. مۇشۇ قىياسقا بىنائەن، مەڭگۈ، مۇشۇ قىياسقا بىنائەندۇر. ھە، ۋەلا ھازا ئەل قىياسۇ ئەبەدەن. مۇشۇنىڭغا بىنائەندۇر قىياس مەڭگۈ دەيدۇ. ۋەلا ھازا خەبىرى مۇقەددەم، ئەل قىياس مۇبتىداي مۇئەخخەر. ئانداق بولغاندىكىن ۋاجىپ بولىدۇ. شۇكى جارى بولغاي ئىسىمنى پەس ۋاجىپ بولىدۇ. شۇكى جارى بولغاي ئىسىمنىڭ ئېرابىنىڭكى يوللىرىغا، تۈرلىرىگىكى قىلدىڭ سەن ئۇ ئىسىمنى سۈپەت قىلدىڭ سەن ئۇ ئىسىم ئۈچۈن دەيدۇ. پەس ئانا ۋاجىپ بولىدۇ. شۇكى جارى بولغان ئىسىم، ئىسىمنىڭكى ئېرابىنىڭكى ئەمدى بۇ پەسىل. قاچانكى جەمئىي قىلساڭ سەن مۇئەننەس بولغان ئىسىمنى جەمئىي سالامەت تەرىقىسىدا پەس قوشىسەن شۇ ئىسىمنىڭ ئاخىرىغا ئېلىپ ۋە تانى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا مانا بۇ مۇئەننەس ئىسىم، مۇزەككەر ئىسىم. مۇئەننەس ئىسىم قانداق بولىدۇ؟ مۇزەككەر ئىسىم مانا قانداق بولىدۇ؟ مۇئەننەس ئىسىمنى شۇ پەرئى بولغاندىكىن، بىز مۇزەككەرنى مۇئەننەس ئىسىمغا ئايلاندۇرماقچى بولساق، تا ئەكېلىدىغان بولدۇق. ئاندىن كېيىن بۇ تا بولمايمۇ، يەنە مەنىسىگە قاراپ سىمائىي شەكىلدە، يەنى ئىسىم مۇزەككەر ۋە مۇئەننەس بولۇپ، مۇئەننەس يەنى ئىككى قىسىم بولۇپ، مۇئەننەس لەپزىي ۋە مەنەۋى بولىدىغان بولدى. ھەم مۇئەننەس مەنەۋى قانداق بولىدۇ؟ ئۇنى ئۈستىدە توختالدۇق. ھەم بەزى ئىسىم ھەم مۇزەككەر ھەم مۇئەننەس قىلىشقىمۇ بولىدۇ دېدۇق. ھازىر ئەمدى ما پەسىلدە شۇ مۇئەننەس بولغان بىر ئىسىمنى ئەمدى جەمئىي سالامەت تەرىقىسىدە، يەنى ئۇ مۇئەننەس بولغان ئىسىمنىڭكى ئاشۇ ھېلىقى لەپزىيسى ھېچقانداق بىر ئۆزگەرمەستىن، شۇ پېتىم ئۇنىڭكى ئاخىرىغا جەمئىينىڭكى ئالامىتىنى قوشۇپلا، مۇشۇنداق قىلغان جەمئىي ئەمدى. جەمئىي سالامەت. يەنى ساق-سالامەت قالغان، يەنى مۇفرىدىنىڭكى قۇرۇلمىلىرى شەكلى ساق-سالامەت قالغان جەمئىي دېگەن گەپ. يەنى مۇشۇنداق جەمئىي قىلماقچى بولساق بىر مۇئەننەس ئىسىمنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنىڭكى ئاخىرىغا ئېلىپ بىلەن تانى نېمە قىلىمىز؟ قوشىمىز. ئېلىپ بىلەن تانى قوشقاندىن كېيىن، مانا، سېنىڭكى مۇسلىماتۇن ۋە سالىھاتۇن دېگەن سۆزۈڭ ئوخشىغان. مانا، مۇسلىمەت ئەسلى بۇنىڭكى مۇفرىدى مۇسلىمەتۇن. بۇ مۇسلىمەت دېگەن مۇئەننەس. مانا مۇشۇ مۇئەننەسنى جەمئىي سالامەت، يەنى مۇسلىمەتۇن دېگەن ئاشۇ مۇفرەتنىڭكى شەكلى ئەينەن قىلىپ، ئۇنىڭكى ئاخىرىدا مۇئەننەس جەمئىي قىلىپ، مۇئەننەسنى بىلدۈرىدىغان جەمئىيلىكنىڭكى نەرسىنى قوشىمىز، ئۇ ئېلىپ بىلەن تاتى. مانا مۇشۇنداق تەرىقە قىلماقچى بولساق، بىز ئۇنىڭكى ئاخىرىغا ئېلىپ بىلەن تانىچۇ قوشۇپ قويىمىز. ئېلىپ بىلەن تانى قوشۇپ قويساق، ئەنە مۇفرەتلىك شەكلى ھېچقانداق ئۆزگەرمىگەن بولىدۇ. بۇ جەمئىي مۇئەننەس سالىم بولىدۇ. ئەمدى بۇ تا، مانا ما تا پەش ئوقۇلىدۇ، ئوقۇلغۇچە رەپئىيلىك ھالەتتە. يەنى بېشىدىكى ئامىل پەش ئوقۇلىدىغان بىر ئامىل بولغان بولسا، بۇنىڭكى ئېرابىغا قانداق ئېراب بېرىمىز؟ پەش، يەنى پەش ئوقۇلىدۇ دەيدۇ. زىر ئوقۇلغۇچىدۇر، نەسب جەرلىك ھالەتتە. دەيسەن، جائەنى مۇسلىماتۇن ۋە رەئەيتۇ مۇسلىماتىن دەيسەن مانا. ۋە مەرەرتۇ بى مۇسلىماتىن. مۇشۇ يەردە ئەمدى مۇسلىماتۇن دېدۇق. مۇسلىماتۇن دەپ پەش ئوقۇشىمىز سەۋەب، ئۇنىڭكى ئالدىدىكى ئامىل جائە. مۇسلىماتۇننى پەش ئوقۇتىمەن دېدى، يەنى پەش ئوقۇتتۇق. ۋە رەئەيتۇ مۇسلىماتىن دېدۇق. ئەسلىدە رەئەيتۇ پېئىل پائىل، مۇسلىمات دېگەن مەنسۇب. بۇ زىبەر ئوقۇلۇشى كېرەك. لېكىن جەمئىي مۇئەننەستە بۇ زىبەر ئوقۇلماي، زىبەر ئوقۇلغان يەرنىڭكى ئورنىدا زىر ئوقۇلىدۇ. ۋە رەئەيتۇ مۇسلىماتىن دەپ ئوقۇيمىز، مۇسلىماتەن دېسەك خاتا بولغان بولىدۇ. ۋە مەرەرتۇ بى مۇسلىماتىن دېسەك، يەنى مۇسلىماتنىڭكى بېشىغا با دېگەن ھۇرۇپ جەر كىرگەن بولدى. بۇ مۇسلىماتنى زىر ئوقۇتتى. ئانداق بولغاندىن كېيىن، مۇسلىمات يەنە جەرلىك ھالەتتە زىبەر، زىرچۇ ئوقۇلغان بولدى دەيدۇ. بىز ئەمدى يەنە بىر ئىسىم ۋە يەنە بىر پەسلىگە كەلدۇق. ئەمدى قاچانكى بولسا پەئلەتۇن ۋەزنىگە چۈشكەن بىر ئىسىم، بىر ئىسىم بوپتۇ، سۈپەت ئەمەس بوپتۇ. يەنى ئىسىم بولۇپ، سۈپەت ئەمەسكەن. بىر نەرسە يا ئاق، يا ئېگىز، پەس، مۇنداقچۇ ئەمەس، بىر نەرسە ئىسىمكەن. ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ پەئلەتۇننىڭكى ئەينىگە جەمئىي قىلغان ۋاقىتتىكى ئۆزىدە ئېلىپ بىلەن ۋە تا بىلەن نېمە قىلىسەن؟ ئېلىپ بىلەن تا بىلەن جەمئىي قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەينىگە ھەرىكەت بېرىسەن. بىز ئەمدى بىز ئۇنى ئاشۇ يۇقىرىقىدەك مۇئەننەس سالىم تەرىقىسىدا ئېلىپ بىلەن تا بىلەن جەمئىي قىلماقچى بولساق، ئۇ چاغدىكى ئەينى، مەيلى ساكىن بولسۇن، مەيلى بولمىسۇن، ئەينى ھەرىكەتلىك بولىدۇ. مەسىلەن، تەمرەتۇن، تەمراتۇن، رەكئەتۇن، رەكئاتۇن دېگەن ئوخشىغان. مانا تەمرەتۇن دېگەن مۇئەننەس لەپزى. بىز بۇنى جەمئىي سالامەت تەرىقىسى جەمئىي قىلغان بولساق، مانا تەمراتۇن دەپ ئېلىپ بىلەن تانى قوشتۇق. مانا مۇشۇنداق قىلساق، ئۇنىڭكى مۇپرىدى ساكىن بولسىمۇ، جەمئىيسى تەمراتۇن دەپ مىم ئەنە ھەرىكەتلىكچۇ بولىدۇ دەيدۇ. رەكئەتۇن، رەكئەتۇن كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە مانا كاپ ساكىن، ئۇنى جەمئىي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ساكىن بولغان، مۇپرەتتىكى ۋاقىتتا ساكىن بولغان بۇ كاپ جەمئىي ۋاقىتنىڭكى ئۆزىدە جەمئىي قىلساق زىبەر ئوقۇلىدۇ، رەكئاتۇن، رەكئاتۇن دەيمىز دەيدۇ. بۇ پەئلەتۇن ۋەزنىگە چۈشتى ھەممىسى. پەئلەتۇن ۋەزنىگە چۈشكەن بۇ سۈپەت بولماستىن ئىسىم بولسا ئاشتاق بولىدۇ. ئەگەر بۇ پەئلەتۇن ۋەزنىگە چۈشكەن بۇ كەلىمە ياكى ئىسىم سۈپەت بولۇپ كەتتى. بۇ ئىسىم بولماستىن، مەسىلەن، زەخمەتىن دېگەن ئوخشىغان يوغان، چوڭ دېگەن گەپ. ئائىلەتۇن دەپتۇ، ناھايىتى ئېغىر ئائىلە دېگەن گەپ. مانا مۇشۇ، مانا زەخمەتۇن بۇ مۇئەننەس بىتتا بولغان بولدى. مۇئەننەس بىتتا بولغان بولغاندىن كېيىن، تا بىلەن بولغان مۇئەننەس بولغان بولدى. بۇنىڭكى مانا ئاشۇ ئەينى ساكىن بولدى. ھە، زەخمەتۇن ئائىلەتۇن دەپ. بۇ سۈپەت. بىر نەرسىنىڭچۇ ئىسمىچۇ ئەمەس. بۇنى جەمئىي قىلغان ۋاقىتتىكى ئۆزىدە ئەيننى سەن ساكىن ئوقۇغان ھالەتتە قىلىپ قويىسەن. يەنى ئاشۇ مۇپرەتتە ساكىن ئوقۇلغاندىن كېيىن، بۇنىڭكى جەمئىيسىمۇ يەنە ساكىنچۇ ئوقۇلۇۋېرىدۇ. يۇقىرىقىدەك زىبەر ئوقۇلىدىغان ئىشچۇ يوق دەيدۇ. مەسىلەن، ئەيلاتۇن، زەخماتۇن دەيمىز دەيدۇ ئەمدى. ئەيالاتۇن، زەخاماتۇن دېسە خاتا. شۇنىڭغا ئوخشاشتۇر، قاچانكى بولسا ئەين، ھېلىقى پەئلەتۇن ۋەزنىگە كەلگەن ئاشۇ ئىسىمنىڭكى ئەينى ھەرپ مۇئتەل، يەنى ئەجۋەب. پەئلەتۇن ۋەزنىگە كەلگەن، چۈشكەن ئىسىملار ئەجۋەب بولغان ئىسىم بوپتۇ. يەنى ئەيننىڭ بارابىرىدە ھەرپ ئىللەت بولغان بولسا، مەسىلەن، بەيزاتىن، جەۋزەتىن. بىزەتىن ئەمەسكەن، جەۋزەت، بەيزەتىن، جەۋزەتىن دېگەن ئوخشاش مۇشتاق بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدىمۇ بۇنىڭكى ئەينى نېمە بولىدۇ؟ ساكىن بولىدۇ. بەيزاتۇن، جەۋزاتۇن دەيسەن دەيدۇ. يوق پەرق. ئۇ چاغ ئۆزىدە ئەينى مانا ھەرىكەتلىك بولۇپ، يەنى مۇئتەل بولسا، يەنى ئەجۋەب بولسا، ئىسىم بىلەن سۈپەتنىڭ ئوتتۇرىسىدا مانا ھېچقانداق نېمە يوق، ئۇ يەردە پەرق يوق، ئۇ چاغ ئۆزىدە ساكىنچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئەيلاتۇن، بەيزاتۇن دېگەننىڭكى ئوخشىغان. مەسىلەن، بەيزاتۇن ئىسىم. پەئلەت ۋەزنىگە بىنائەن كەلدى. ئەمدى ئىسىم بولغان بولسا، يۇقىرىقى قائىدىگە ئاساسەن ھەرىكەتلىك بىر رەكئاتىن دېگەندەك. بەيزاتىن دېمەيمىز بۇنى. بەيزاتۇن دەيمىز. سۈپەتەن ئەيلەتۇن دېدۇق. ئەيالاتۇن دېمەيمىز. ئەيلاتۇن دەپ ئىككىلىسىنىڭكىدە ساكىنچە ئوقۇيمىز دەيدۇ. بۇ يەردە بىر قائىدە تۈگىدى ئەمدى. يەنە بىر پەسىلگە كەلدۇق. ھەر قانداق جەمئىيكى مۇكەسسەر ئىدى. يەنى مۇكەسسەر. ھەر قانداق جەمئىيكى سۇندۇرۇلغان. يەنى ئۇ جەمئىينىڭكى مۇفرىدى جەمئىي قىلغان ۋاقتىڭىزدا نېمە قىپتۇق، نېمە قىپتۇق ئۇنى؟ سۇندۇرۇپتۇق. يەنى مۇفرەتنىڭكى شەكلى ئۆزگىرىپ كېتىپتۇ ئۇنى. يا زىر زىبەر ياكى زىر زىبەر يا ساكىن بوپتۇ. مۇشۇنداق جەمئىي قىلساق، ئۇ چاغ ئۆزى دۇرۇس بولىدۇ. شۇ جەمئىي مۇكەسسەرنى مۇزەككەر ۋە مۇئەننەس قىلىش، مەيلى ئۇ جەمئىي مۇزەككەر بولسۇن، جەمئىي مۇكەسسەر يا جەمئىي مۇئەننەس بولسۇن، قاچانكى پېئىل شۇ ئىسىمنىڭ ئالدىدا بولسا. يەنى پېئىل ئاشۇ جەمئىي مۇكەسسەرنىڭكى ئالدىغا كېپتۇ. جەمئىي مۇكەسسەر ئۇ پېئىلنىڭكى كەينىدە كېپتۇ. كەينىدە كەلگەن بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە جەمئىي مۇكەسسەرنى مانا نېمە قىلساق، مۇزەككەر كەلدى دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ، مۇئەننەس دەپ چۈشەنسەكمۇچۇ بولىدۇ. ئەمدى مۇزەككەر دەپ چۈشەنگەندىن كېيىن، پېئىل بېشىدا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقىلگە مۇۋاپىق، قىياسقا مۇۋاپىق ئۇ پېئىلنى مۇزەككەر كەلتۈرىمىز. ئەمما ھېلىقى جەمئىينىڭكى ئۆزى مۇئەننەس بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە ئۇ پېئىلنى بېشىدا بولسا، ئۇ چاغدا مۇزەككەر كەلتۈرۈش بۇ مۇۋاپىقچۇ ئەمەس. لېكىن بۇ قىياسقا مۇۋاپىق ئەمەس. قىياسقا مۇۋاپىق بولمىسىمۇ، ئەرەبلەر مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، قانداق قىلىمىز؟ شۇ ئەرەبلەرنىڭ دېگىنى بويىچە ئەگىشىمىز دەيدۇ. مانا، دەيسەن، جائەر رىجالۇ ۋە جائەن نىسائۇ دەيسەن. مانا، جائەر رىجالۇ، مانا، جائە، كەلدى ئەر كىشىلەر دېسەك، رىجالۇ دېگەن نېمە؟ ئۇ جەمئىي. جەمئىي بولغاندىكى بۇ جەمئىي مۇكەسسەر بولدى، رەجۇلۇن دېگەن مۇفرەتنىڭكى جەمئىيسى. مانا، بېشىدا پېئىل كەلدى. پېئىل كەلسە، شۇنداق نېمىنى؟ پېئىلنى مۇزەككەرچۇ كەلتۈرىمىز. ۋە جائەن نىسائۇ دېسەك، نىسائۇ دېگەن ئىمرائەتۇننىڭ نېمىسى؟ ئۇ جەمئىيسى. بۇ جەمئىي تەكسىر. جەمئىي تەكسىر بولغاندىن كېيىن، بۇنىڭكى بېشىغا جائە دېگەن پېئىل كېپتۇ. پېئىل كەلگەن ۋاقىتتا جائەتىن نىسائۇ. مۇئەننەس كەلتۈرمەي، مۇزەككەر. قىلىپ جائەننىسائۇ دېسەمچۇ بولىدۇ. شۇنىڭدەك يەنە جائەتىر رىجالۇ، جائەر رىجالۇ دەپ دېيىش دۇرۇس بولغاندەك، جائەتىر رىجالۇ دېيىشمۇ دۇرۇس. ۋە جائەتىن نىسائۇ ھەم دۇرۇس، قانداقكى جائەر نىسائۇ دېگەن دېيىش دۇرۇس بولغاندەك دەيدۇ ئەمدى. بۇ بىر پەسىل. قاچانكى زىكىر قىلىپ قالساڭ ئىككى پەش ئوقۇلغان ئىسىمنى، ئۇ چاغ ئۆزىدە ئىككىلىسى پەش ئوقۇلۇپتۇ. ئىككىلىسى پەش ئوقۇلسا، بۇ ئىككىسىنىڭكى، ئىككىسى، ئىككى ئىسىمدىن بولغان بىرىنچى ئىسىم مەرىپ بولىدۇ. ئىككىنچى ئىسىم نەكىرە بولىدۇ. نەكىرە ئىسىم دېگەن مەرىپىدىن پەيدا بولغان بولىدۇ. سېنىڭكى زەيدۇن زاھىبۇن، ئەمرۇن خارىجۇن دېگەن سۆزگە ئوخشىغان. مەسىلەن، مانا زەيد، زاھىب دېگەن ئىككى ئىسىمنى نېمە قىلدۇق؟ ھەر ئىككىلىسى پەش ئوقۇلغان ئىسىم زىكىر قىلدۇق. بۇنىڭكى بىرىنچىسى مانا زەيد مەرىپ بولدى، ئىككىنچىسىكى زاھىب نەكىرە بولدى. نەكىرە ھەمىشە داۋاملىق مەرىپىدىن تۇغۇلىدۇ. يەنى مەرىپىدىن كېيىنچۇ كېلىدۇ. مەرىپى باشتا، ئاۋۇ خەبەر بولغان نەرسىچۇ كېيىن كېلىدۇ دېمەكچى ئەمدى. مانا، ئىككىلىسى پەش ئوقۇلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەۋۋالقىسى بولغان زەيدۇن ئاخۇنۇنى مۇبتىدا، ئىككىنچىسىنىڭكى نەكىرە بولغان ئىسىمنى نېمە دەيدىغان بولدۇق ئۇنى؟ خەبەر دەيدىغان بولدۇق دەيدۇ ئەمدى. بۇ بىر پەسىلدۇر. سۈپەت مەۋسۇپقا ئوخشاشتۇر. مۇزەككەر كەلتۈرۈشتە ۋە مۇئەننەس كەلتۈرۈشتە دەيدۇ. ئەمدى سۈپەتنى بىلىمىز. مەۋسۇپنى بىلىمىز. مانا مەۋسۇپ دېگەن سۈپەتلەنگەن ئىسىم دېگەن گەپ. سۈپەتلەنگەن ئىسىم دېگەن ئۇ باشتا كېلىدۇ. سۈپەت بولغان ئىسىمچۇ كېيىن كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، كېيىن كەلگەن شۇ سۈپەت بولغان ئىسىم باشتا كەلگەن مەۋسۇپ بولغان ئىسىمغا ئوخشايدۇ. قايسى تەرەپتە ئوخشايدۇ؟ مۇزەككەر كەلتۈرۈشتە. يەنى مەۋسۇپ بولغان ئىسىم مۇزەككەر بولغان بولسا، سۈپەتنى نېمە كەلتۈرىمىز؟ مۇزەككەر. مۇئەننەس كەلتۈرۈشتە. مەۋسۇپ بولغان باشتىكى ئىسىم مۇئەننەس بولسا، سۈپەتنى مۇئەننەس كەلتۈرىمىز. مۇپرەت كەلتۈرۈشتە. باشتىكى ئىسىم نېمىكەن؟ مەۋسۇپ بولغان مۇپرەتكەن، سۈپەتنىمۇ مۇپرەت كەلتۈرىمىز. تەسنىيە كەلتۈرۈشتە. باشتىكى مەۋسۇپ بولغان ئىسىم تەسنىيە بولسا، سۈپەت بولغان ئىسىمنى تەسنىيە كەلتۈرىمىز. ۋە جەمئىي كەلتۈرۈشتىكى مەۋسۇپ بولغان ئىسىم، بىرىنچى ئىسىم جەمئىي بولسا، سۈپەت بولغان ئىككىنچى ئىسىمنىمۇ جەمئىي كەلتۈرىمىز. مەرىپە كەلتۈرۈشتە ئوخشاش. يەنى مەرىپە كەلتۈرۈشتىكى مەۋسۇپ بولغان ئىسىم مەرىپە بولسا، سۈپەتمۇ مەرىپە بولىدۇ. ۋە نەكىرە كەلتۈرۈشتە مەۋسۇپ بولغان ئىسىم نەكىرە بولغان بولسا، سۈپەتمۇ ھەم نەكىرە بولىدۇ. ۋە ئۈچ ئېرابتا. ئۈچ ئېراب دېگەن نېمە؟ رەپئى، نەسب، جەر. يەنى مەۋسۇپ بولغان ئىسىمنىڭكى ئېرابى پەش بولسا، سۈپەت بولغان ئىسىمنىڭ ئېرابى نېمە بولىدۇ؟ پەش. مەۋسۇپ بولغان ئىسىمنىڭ ئېرابى زىبەر بولسا، سۈپەتنىڭ ئېرابىمۇ زىبەر بولىدۇ. مەۋسۇپ بولغان ئىسىمنىڭكى ئېرابى زىر بولسا، سۈپەتنىڭمۇچۇ زىرچۇ بولىدۇ دەيدۇ. يەنى مۇشۇ 10 نەرسىدە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. دەيسەن، جائەنى رەجۇلۇن سالىھۇن ۋە رەجۇلانى سالىھانى دەيسەن مانا. كەلدى ماڭا ياخشى ئەر كىشى ۋە ئىككى دانە ياخشى ئەر كىشى دېسەك، مانا رەجۇلۇن مەۋسۇپ، مانا سالىھۇن دېگەن سۈپەت بولدى. مانا سالىھۇن رەجۇلۇن دېگەن مەۋسۇپقا ئەگىشىدۇ دەپتۇق. رەجۇلۇننىڭكى ئېرابى پەش بولدى. سالىھۇن دېگەن سۈپەتنىڭ ئېرابى نېمە بولدى؟ ئەنە پەش بولدى. ھەم رەجۇلۇن دېگەن مۇپرەت بولغاندىن كېيىن سالىھۇنمۇ نېمە بولدى؟ ئەنە مۇپرەت بولدى. رەجۇلۇن نەكىرە بولغاندىن كېيىن سالىھۇنمۇ نېمە بولدى؟ ئەنە نەكىرىچۇ بولدى. رەجۇلۇن مۇزەككەر بولغاندىن كېيىن سالىھۇنمۇ نېمە بولدى؟ ئەنە مۇزەككەرچۇ بولدى. مۇشۇنداق ئەگەشتى دەيدۇ ئەمدى. رەجۇلانى دېسەممۇ شۇ ئەنە. رەجۇلانى دېگەن مەۋسۇپ بولدى. سالىھانى دېگەن سۈپەت بولدى. مانا رەجۇلانى دېگەن تەسنىيە بوپتۇ، سالىھانى تەسنىيە بولدى. نەكىرە بوپتۇ، نەكىرە بولدى. مانا مۇشتاقچۇ مۇزەككەر بوپتۇ، مۇزەككەر بولدى. رەپئىيلىك ھالەت بوپتۇ، رەپئىيلىك ھالەت بولدى. ۋە رىجالۇن سالىھۇن دېسەك، مانا سالىھۇن دېگەن رىجالۇن سۈپىتى. رىجالۇ دېگەن ئاشۇنداق مەۋسۇپ، يەنى مۇزەككەر بوپتۇ، سالىھۇن دەپ مۇزەككەر بولدى. رەپئىي بوپتۇ، رەپئىي بولدى. نەكىر بوپتۇ، ئەنە رەجۇ، رىجالۇن دېگەن نەكىر بولدى، ئېلىپلام يوق. مانا سالىھۇنمۇ نەكىر بولدى. ۋە جائەتنى ئىمرائەتۇن سالىھەتۇن. كەلدى ماڭا ياخشى ئايال دېسەك، مانا ئىمرائەتۇن مۇئەننەس بوپتۇ، سالىھەتۇن دەپ مۇئەننەس بولدى، پەش بوپتۇ، پەش بوپتۇ، مۇپرەت پەش بولدى. مانا مۇپرەت بوپتۇ، ئىمرائەتۇن سالىھەتۇن دەپ، ئۇ نېمە بولدى؟ مۇپرەت بولدى. ۋە ئىمرائەتانى سالىھەتانى دېسەكمۇ شۇ. ۋە نىسائۇن سالىھاتۇن دېسەكمۇ شۇ، ئەنە. ۋە رەجۇلۇ سالىھ دېدۇق. ۋە رەجۇلۇ سالىھ دېسەك، ئەر-رەجۇل دېگەن مەرىپ بولغان بولدى، ئەس-سالىھ يەنە مەرىپ بولدى، ئېلىپلام بىلەن. ھەم پەش بولغانتى، ئۇ سۈپەتمۇ پەش بولدى. مۇزەككەر بوپتۇ، مۇزەككەر بولدى. ۋەل مەرئەتۇ سالىھەتۇ. مانا ۋەل مەرئەتۇ سالىھەتۇ دېگەن، مەرئە دېگەن، ئەل مەرئە دېگەن مەۋسۇپ بولدى، ئەس سالىھەتۇ سۈپەت. ئانداق بولغاندىكىن ئەل مەرئەتۇ مۇئەننەس بولغاندىكىن ئەس سالىھەتۇ سۈپەت مۇئەننەس كەلتۈردۇق. پەش بولسا پەش بولدى، مۇپرەت بولسا مۇپرەتچۇ بولدى. ۋە جائەنى رەجۇلۇن، ۋە جائەنى رەجۇلۇن سالىھۇن. مانا، جائەنى رەجۇلۇن سالىھۇن دېسەك، رەجۇلۇن نەكىر بولدى، سالىھۇن ھەم نەكىر بولدى. ھەم مەرىپ، مۇپرەت نېمە، مەرپۇ بولغاندىن كېيىن ئاما مەرپۇ بولدى. ۋە رەئەيتۇ رەجۇلەن سالىھەن دېسەك، مانا ئاز زىبەر بولغاندىن كېيىن، ئاز سالىھەنمۇ زىبەر بولدى، مۇزەككەر بولدى، مۇزەككەر بولدى، مۇپرەت بولدى، مۇپرەت بولدى يەنى. ۋە مەرەرتۇ بى رەجۇل سالىھ دېسەكمۇ شۇ. ۋە دەيسەن ئەمدى. يەبنە زەيدىنىل كەرىمە دەيسەن. يەبنە. ھەي، زەيدنىڭكى ئوغلىكى ئۇلۇغ ئىدى. زەيدنىڭكى ئۇلۇغ ئوغلى دەيمىز. ئەمدى مۇشۇ يەردە ئەمدى مۇشۇنداق مۇنادا بولۇپ بىر ئىسىم كەلسە، ئىبنى كەلسە، ئىبنى كېيىن بىر ئىسىم كېلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر سۈپەت كېلىپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئاي سۈپەتنى قانداق ئوقۇيمىز ئېرابىنى دېسە، مانا ئەل كەرىمە دېسەكمۇ بولىدۇ. يەبنە زەيدىنىل كەرىمە دەپ، ئەل كەرىمە دەپ، ئىبنىنىڭ سۈپىتى قىلساق بولىدۇ. چۈنكى ئىبنى دېگەن زىبەر بولغاندىكىن ئەل كەرىم سۈپەت زىبەر بولىدۇ. زەيدىنىل، زەيدنىڭكى سۈپىتى قىلساق، يەبنە زەيدىنىل كەرىمى دەيمىز. زەيدنىڭكى مەۋسۇپ بولغاندىكىن، ئۇنىڭ ئېرابى زىر بولغاندىكىن، ئەل كەرىمنىڭكى نېمىسى بولىدۇ؟ زىر بولىدۇ. مانا، ئەگەر قىلساڭ سەن كەرىمنى سۈپەت قىلساڭ ئىبنى ئۈچۈن. يەبنە دەپ، يەنى ئىبنە دېگەن مۇنادا دېگەن زىبەر ئوقۇلىدۇ، يەنى. ئۇنى نەسبچۇ قىلىسەن. يەنى ئەل كەرىمە دېدۇق. ئەگەر قىلساڭ سەن ئۇنى سۈپەت قىلساڭ زەيد ئۈچۈن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى زىر قىلىسەن، كەرىمى دەيسەن، دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر. ھازا ئەبۇ ئابدۇللاھىل كەرىمۇ. مانا پەش قىلىسەن ئەل كەرىمۇنى. مانا ھازا ئەبۇ، ھازا دېگەن مۇبتىدا، ئەبۇ ئابدۇللا. مانا بۇ ئابدۇللانىڭ ئاتىسىدۇر دېگەن گەپ. ئەبۇ دېگەن نېمە بولىدۇ بۇ؟ ئەبۇ دېگەن مانا مەۋسۇپ بولغاندىن كېيىن ئەل كەرىم ئۇنىڭ سۈپىتى بولغاندىن كېيىن پەش بولغاندىن كېيىن مانا پەش بولدى. ئەبۇ ئابدۇللا ئىزاپەتنىڭ جەھىتىدىن مەرىپ بولغانتى ئەل كەرىم دەپ ئۇما نېمە كەلدى ئۇ يەردە؟ مانا سۈپەتچۇ كەلدى. نېمە ئۇ؟ مەرىپچۇ كەلدى. يۇقىرىدا يەبنە زەيدىنىل كەرىمە دېدۇق. ئەل كەرىمىدە ئەنە زەيدنىڭ سۈپىتى مەرىپ بولدى، ئەمدى زەيدنىڭكى ئۆزى ئىزاپەتنىڭكى جەھىتىدىن ئۆزى ئەلەم. ئەل كەرىم دەپ ئوقۇدۇق. مانىدىمۇ شۇ ئەنە. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى جەزمەن قىلدىڭ سەن بۇ كەرىمنى سۈپەت قىلدىڭ ئەبۇ ئۈچۈن. ئەبۇ دېگەن نېمىتى؟ خەبەرتى. خەبەر پەش ئوقۇلدى، شۇڭا ئەل كەرىمۇ دېدىڭ. ئەمەس، بۇنى ئابدۇللانىڭكى سۈپىتى قىلمىدىڭ. ئابدۇللانىڭ سۈپىتى قىلغان بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيتتىڭ؟ ھازا ئەبۇ ئابدۇللاھى كەرىمى دەيسەن، دەيتتىڭ. ئۇنداقچۇ قىلمىدىڭ. ئۇ ئەبۇنى سۈپەت قىلغاندىكىن سەن ئۇنى پەشچۇ ئوقۇيسەن دەيدۇ. مانا مۇشۇ يۇقىرىقى قائىدىگە ئاساسەندۇر، قالغانلارنى قىياس قىلىش مەڭگۈ. ما يەردە بىر قانچە مىساللارنى كەلتۈرۈپ قويدۇق. قالغان مىساللار ناھايىتى جىق. ئاشۇنى ئوخشىتىپچۇ ئوقۇۋالساڭ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەس ۋاجىپ بولىدۇ. شۇكى جارى بولغاي، شۇ سۈپەت بولغاي ئىسىم. ئىسىمنىڭ ئېرابىغىكى قىلدىڭ سەن، ئۇ ئىسىمنى سۈپەت قىلدىڭ. ئۇ مەۋسۇپ بولغان ئىسىمغا. سۈپەت بولغان ئىسىمنى سەن ئاشۇنىڭغا، يەنى ئاۋۋالقى مەۋسۇپ بولغان ئىسىمغا سۈپەتلىك قىلغان ئىسىمنىڭكى ئېرابىمۇ مەۋسۇپ بولغان ئىسىمغا نېمە قىلىدۇ؟ جارى بولۇپچۇ ئاقىدۇ. پەش بولسا مەۋسۇپ بولغان ئىسىم سۈپەتمۇ پەش بولىدۇ. زىر بولسىچۇ زىر بولىدۇ. مەنسۇپ بولسىچۇ مەنسۇپچۇ بولىدۇ دەيدۇ.